سڄي سنڌ جيان سانگهڙ ۾ به هندو برادري پاران هولي جو تهوار جوش ۽ جذبي سان ملهايو پيو وڃي انهي حوالي سان وڊيو لنڪ تي موجود آهي اي ڊي ڪنڀر جي اي. جي بلڪل اسين هينئر موجود آهيون سانگهڙ لڳ ڳوٺ علي نواز سنگراسي ۾ اڄ هندو برادري پاران پنهنجو مذهبي تهوار خوشين ۽ رنگن ڀريو جيڪو تهوار آهي هولي پوري ملڪ جيان سانگهڙ ضلعي جي ننڍن وڏن شهرن ۽ ڳوٺن ۾ جيڪي آهن سي رنگا رنگي تقريبون ڪوٺايون ويون ان کان علاوه هن تقريب ۾ جيڪو آهي سو ڊانڊيا ڊانس ڪئي ويندي جنهن ۾ ٻار ٻڍا وڏا جيڪي آهن سي اهي ڏنڊن تي ڊانس ڪندا آهن اها روايتي ڊانس آهي هندو برادري جي ان کان علاوه توهان کي ٻڌائيندو هلان ته مٽڪي ٽوڙڻ جو جيڪو هولي جي حوالي سان پروگرام ٿيندو آهي منهنجي بيڪ سائيڊ تي تان ڏسي سگهو ٿا ته مٽڪي پڻ جيڪا سا رکي وئي آهي جنهن کي جيڪي هتان جا ڇوڪرا يا ڳوٺاڻا آهن اهو پنهنجي هڪڙي روايت جيڪا قيمتي روايت آهي ان تي مٽڪي پڻ ٽوڙيندا ان حوالي سان هن تقريب ۾ جيڪي شريڪ ماڻهو آهن اسين انهن سان به ڳالهه ٻولهه ڪنداسين ته خوشين ڀريو تهوار رنگن ڀريو تهوار هولي ڪيئن ملهائي رهيا آهن. اها خوشين جو ڏينهن اسان جو هندو جي رسم رواج آهي هن ۾ هندو مسلمان ڀائر ٿي هولي ملهائيندو آهيان مسلمان کي مبارڪ آهي هندوئن کي واڌايون آهن پاڪستان. هولي جو تهوار ڀڳت پهلاج جو آهي هتي اسان جو ڏانڊي جو پروگرام آهي رنگ جٽ ٿيندا ان کان پوء جيڪا اسان جي سنگت ساٿ جيڪا اسان جيڪا به گهرايو آهي اسان جي خوشي جو تهوار آهي جنهن ۾ اسين هن سان گڏ ۽ شريڪ آهيون ۽ هي آئون پيغام نريندر مودي کي ڏيڻ چاهيان ٿو جيڪو انڊيا ۾ هندو ۽ مسلمان جو فرق رکيو ويندو آهي پر هي اسان جي ملڪ ۾ اسان هندو ۽ مسلمان کي پنهنجو عزيز سمجهون ٿا ۽ اتي جيڪا انڊيا ۾ جيڪا بيرحمتي هلي پئي مسلمانن سان ان جي اسين مذمت ڪريون. خوشي سان ملهائيندا آهيون، مٽڪي به ٽوڙيندا آهيون، ڏانڊيء راند رهندا آهيون، ٻيون به ڊانسون ڪندا آهيون ته نفرت ختم ٿئي اسان جون اڳتي محبتون وڌن. هولي جي پروگرام ۾ شريڪ هتان جي ڳوٺ جي معزز ۽ هتان جي رهواسين جون تان ڳالهيون ٻڌيون انهن جو چوڻ آهي ته هولي خوشين ۽ رنگن ڀريو تهوار آهي ان ۾ محبت پيار هي سنڌ ڌرتي محبت ۽ پيار امن جو درس ڏنو آهي اسين هڪ ٻئي کي رنگ هڻي خوشي جو اظهار ڪندا آهيون.